جمعيت علماء اسلام. ٿورو سائيڊ تي جاء ٿورو. حضرت سائين، حضرت سان ويهون ٿا، ويهون ٿا. ڪتو ڪري رهيو تان ڪري. ماڻهن کي ويهارو ٿا، ويهون ٿا. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. فقد قال النبي صلى الله عليه وسلم: العلماء ورثة الأنبياء. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الأمي الصادق الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل احترام جناب صدر جلسہ حضرت مولانا غلام الله هاليجوي صاحب دامت برکاتهم العالیہ، برادر عزیز مولانا محمد صالح اندر صاحب، اسٽيج تي موجود اڪابرين جمعيت علماء اسلام، پنڊال ۾ موجود پنو عاقل جا غيرتمند، جرئتمند، دلير ۽ مجاهد ساٿيو، مان جمعيت علماء اسلام پنو عاقل کي اڄ جي هن عظيم الشان اجتماع جي انعقاد تي دل جي گهراين سان مبارڪباد پيش ڪريان ٿو. ڌڻيء در دعا ڪريان ٿو ته الله تبارڪ و تعاليٰ توهان ۽ اسان جي اڄ جي هن حاضري کي پنهنجي بارگاهه ۾ شرف قبوليت سان سرفراز فرمائي. مان کان پهريان مقتدر علماء ڪرام جا بيانات اوهان ٻڌا. حضرت مولانا عبدالغفور حيدري صاحب دامت برڪاته العاليه موضوع جي مناسبت سان اوهان جي سامهون پنهنجا معروضات رکيا. مان کي جيڪا تقرير ڪرڻي هئي، اڌ تقرير مولوي اسد الله کوڙو ڪري ويو، اڌ تقرير مولوي محمد صالح انڌڻ ڪري ويو. ڀاء جن هڪڙي جلسي ۾ ويا، اتي هڪڙو ڪو تر جو وڏو سردار صاحب آيل هو، نامي گرامي سردار صاحب، نالو کڻڻ مناسب ناهي. ان اسٽيج سيڪريٽري کي سڏي ڪري چيو، توکي خبر آ مان وڏو سردار آهيان؟ چيسين، ها بلڪل خبر آ، توهان وڏا سردار آهيو. چي، پوء ملي جي تقرير پهريون ڪرائجانء، مانجي تقرير آخر ۾ ڪرائجانء. چيسين، بلڪل ٺيڪ آ. اسٽيٽ سيڪريٽري صاحب بابا جن کي تقرير ڏني، بابا جن تقرير ڪري ويا. ان کان پوء سردار صاحب کي لقبن سان سائين فلاڻو ته سائين فلاڻو ته سائين فلاڻو مائيڪ تي اچي ۽ خيالات جو اظهار فرمائي. سردار صاحب مائيڪ تي آيو، چيائين ادا ڪو دهل وٺي اچو ته مان دهل وڄايان، تقرير جيڪا ڪرڻي اها سڄي ڊاڪٽر خالد سومرو ڪري ويو آهي. سو هنن ٻنهي به مان سان حشر اهو ڪيو آهي. منهنجا محترم دوستو! هن ڳالهه کي سمجهڻ جي ضرورت آهي ۽ منهنجي گفتگو کي توجه سان ٻڌو، مان ٻه چار ڳالهيون اهم توهان کي گوش گذار ڪرڻ ٿو چاهيان. اڄ جي جلسي جو موضوع تحفظ آئين پاڪستان آهي. ائين ئي آهي. مولوين جو، عالمن جو، درگاهه سان وابسته ماڻهن جو، مسجد سان، مصلي سان، ذڪر سان، فڪر سان، الله الله، سبحان الله، الحمد لله، الله اڪبر، لا اله الا الله، هو، هو، هو جي تسبيح سان تعلق رکڻ وارن جو آئين پاڪستان سان ڪهڙو تعلق؟ رات جي هن سيء ۾، ڊسمبر جي هن مهيني ۾، رات جي هن پهر ۾، پنڊي عاقل ۾، مولوي تحفظ آئين پاڪستان جي حوالي سان جلسو منعقد ڪري رهيا آهن، ڇو؟ ان جي ڪري، ان جي ڪري جو جڏهن انگريز هن ڌرتي تي آيو ۽ انگريز هن خطي تي پنهنجا پير ڄمايا ته انگريز جي خلاف جنگ وڙهڻ وارا، انگريز جي خلاف جهاد ڪرڻ وارا، انگريز کي هن خطي تان ڀڄائڻ وارا، انگريز جا پليت پير هن زمين تان ڪڍڻ وارا ۽ هن زمين کي انگريز جي پليت پيرن کان پاڪ ڪرڻ وارا لينن جا، مارڪس جا، آڪسفورڊ جا فاضل نه ها، لينن ۽ مارڪس جا تعليم يافته نه ها. تاريخ جي اوراق کي پڙهو، تاريخ جي ڪتابن کي پڙهو، تاريخ جو مطالعو ڪريو، هن ڌرتي تان جيڪڏهن ڪنهن انگريز جا پير پٽيا ته اهي دارالعلوم ديوبند جا فارغ التحصيل ها، اهي ديني تعليم جا فارغ التحصيل ها ۽ اهي شيخ الهند جي شڪل ۾ علماء جا وارث ها ۽ انبياء جا وارث ها. نعري تڪبير اڪابرين علماء ديوبند. ۽ رڳو هيڏي توجه مان جو منهنجي طرف ڪيو اسٽيج تي ماڻهو ايندا ويندا توجه مان جي طرف ڪيو مان اهم ڳالهيون عرض ڪري رهيو هان ۽ رڳو هاڻي توجه مان جي ڪيو اسٽيج جي زيارت ٿي وئي مان توهان سان ٿو تڪي رکيان. ۽ رڳو انگريز سان جهيڙو نه ٿيو، رڳو انگريز کي هن خطي مان ٻاهر نه ڪڍيو ويو، رڳو انگريز جا پليت پير هتو نه پٽيا ويا، بلڪه تاريخ جو مطالعو ڪيو، لکن عالمن پشاور کان وٺي. نئين دهلي تائين، پشاور کان وٺي نئين دهلي تائين هر وڻ تي مولويء جو لاش ٽنگيل هو، هر وڻ تي عالم جو لاش ٽنگيل هو. تيل جي ڪڙهائين ۾ مولوين کي ائين پچايو ويو، جيئن توهان جي پنو عاقل ۾ پڪوڙا تيل جي ڪڙهائين ۾ پچايا ويندا آهن. امڙين، ڀينرن ۽ نياڻين جي عزتن کي تار تار ڪيو ويو. هڪ هڪ عورت سان سئو سئو درندن زنا ڪئي. او نوجوانو! تاريخ جو مطالعو ڪيو، تاريخ کي پڙهو، هي خطو ڪيئن وارث وجود ۾ آيو، لکن ڪونڌرن پنهنجا ڪنڌ ڪپايا، لکن امڙين، ڀينرن ۽ نياڻين پنهنجون عزتن جون قربانيون ڏنيون، برف جي سليبن تي منهنجن مولوين کي ليٽايو ويو، ڪوڪن جي سيجن تي منهنجن مولوين کي ليٽايو ويو. کلون لاهيون ويون جسم تان، جيئن توهان ٻڪري جي کل لاهيندا آهيو، منهنجن مولوين جون کلون جسمن تان ائين لاٿيون ويون. ۽ ان صورت ۾، ان جدوجهد ۾، ان تاريخي پس منظر ۾ انگريز هتان ڀڳو ۽ انگريز. هن خطي کي خالي ڪيو، هن علائقي کي خالي ڪيو ۽ ان کان پوء هڪ نعرو معرض وجود ۾ آيو، هڪ خوبصورت نعرو هن قوم کي ڏنو ويو، هڪ خوبصورت نعرو هتان جي عوام کي ڏنو ويو ۽ اهو نعرو اهو هو ته پاڪستان ڪا مطلب ڪيا؟ ڳالهايو بابا، پاڪستان ڪا مطلب ڪيا؟ ڳالهايو بابا، پاڪستان ڪا مطلب ڪيا؟ پاڪستان ڪا مطلب ڪيا؟ مان ماهي لا اله الا الله جي صدا ٻڌڻ به ٿو چاهيان، ڪجهه ماڻهن کي ٻڌائڻ به ٿو چاهيان ته هي ملڪ ڪهڙي نعري تي حاصل ٿيو هو، پاڪستان ڪا مطلب ڪيا؟ الله جو نالو وٺندي توهان کي پني عاقل وارو شرم نه اچڻ گهرجي، پاڪستان ڪا مطلب ڪيا؟ پاڪستان ڪا مطلب ڪيا؟ پاڪستان ڪا مطلب ڪيا؟ هي ملڪ لا اله الا الله جي نعري تي حاصل ٿيو ۽ پوء ٻڌو ۽ پوء ٻڌو 73 ۾ هن ملڪ کي آئين ڏنو ويو. نوجوانو توهان کي ڪجهه ڳالهيون سمجهائڻ ٿو چاهيان. توهان کي ٽي ويء مان، وي سي آر مان، فلمن مان، ڊرامن مان، ارطغرل غازي، عثمان غازي ۽ پريزاد مان فرصت ملي ته توهان اڪابرين جي تاريخ کي پڙهو. سڄو ڏينهن چانهه جي ڪوپ تي ڊرامن تي، سڄو ڏينهن چانهه جي ڪوپن تي منهنجو نوجوان فلمن تي، تنهنجن ۽ منهنجن وڏن فلمن، ٽي وي، وي سي آر، ڊرامن، موبائلن جي ذريعي هن خطي کي انگريز کان پاڪ ڪونه ڪرايو هو، پنهنجو رت ڏئي ڪري، پنهنجي جان ڏئي ڪري هن خطي کي انگريز کان پاڪ ڪرايو ۽ 73 آئين ڏنو. آئين پاڪستان مرتب ڪيو ويو ۽ آئين پاڪستان جي سر ورق تي پهرين صفحي تي آئين ڇاهي؟ ملڪ هلائڻ جو قاعدو، ملڪ هلائڻ جو قانون، ملڪ هلائڻ جي لاء نظام، اهو آئين. ان آئين جي، او نوجوانو ٻڌو، ان آئين جي پهرين صفحي تي، ڪتاب جي پهرين ورق تي، پهرين صفحي تي اڄ به لکيل آ ته هن ملڪ ۾ پاڪستان ۾ قرآن ۽ سنت جي منافي ڪوئي قانون مرتب نه ٿيندو، هتي نظام قرآن ۽ سنت جي مطابق هلندو، هتي نظام قرآن ۽ سنت جي خلاف نه هلندو. منهنجو هاڻي پني عاقل جي نوجوانن کان سوال آ، پني عاقل ۽ سکر جي صحافين کان سوال آ، منهنجو اقليتن کان سوال آ، منهنجو نوجوانن کان سوال آ، مون کي ٻڌايو ڇا 73 ۽ 74 سال گذريا آهن، 47 ۾ هي ملڪ معرض وجود ۾ آيو، 2021 ٿو هلي، ڇا هن 74 سالن ۾ هن ملڪ جي اندر لا اله الا الله جو نظام نافذ ٿيو آ؟ جواب ڏيو. ابا جيڪڏهن ٿيو آ ته مان کي ٻڌايو ته قرآن جو قانون نافذ ٿيو آ؟ شريعت جو نظام نافذ ٿيو آ؟ قرآن ٿو چئي، شريعت ٿي چئي، اقليتن جي جان محفوظ هوندي، مال محفوظ هوندو، عزت ۽ آبرو محفوظ هوندو، اقليتن جا انگ ۽ ننگ ۽ دنگ محفوظ هوندا. مان توهان کان پڇڻ ٿو چاهيان، ڇا هتي اقليتن جي جان محفوظ آ؟ مال محفوظ آ؟ انگ ۽ ننگ ۽ دنگ محفوظ آهن؟ نه مسلمانن کي حق مليا نه هندن کي حق مليا. اڄ جمعيت جو اهو امتياز آ جو هن اسٽيج تي مان سان گڏ هندو برادري جا دوست به موجود آهن. ڇو اسلام ٿو چئي ته توهان جي پاڙي ۾ رهندڙ اقليتن جي جان، مال، عزت ۽ آبرو جي چوڪيداري ۽ تحفظ توهان جي ذمي آ، ان جي جان، مال، عزت ۽ آبرو جي توهان چوڪيداري ڪندؤ ۽ هنن اقليتن کي، اقليتن جي نمائندن کي خبر آ ته اسان جي جان، مال، عزت ۽ آبرو جي ڪنهن چوڪيداري ڪئي آ ته جمعيت علماء اسلام ڪئي آ. تحفظ آئين پاڪستان. جلسي رکڻ جو بنيادي مقصد اهو آ ته آئين ٿو چئي ته هتي نظام اسلامي هوندو، آئين ٿو چئي هتي نظام قرآن ۽ سنت جي منافي نه هوندو، آئين ٿو چئي هتي يهودين جو نصرانين جو نظام نه هلندو، آئين ٿو چئي هتي آمريڪا جو برطانيه جو نظام نه هلندو، آئين ٿو چئي هتي لينن ۽ مارڪس جو نظام نه هلندو، ليڪن 74 سال گذري ويا آهن. آئين جي مطابق هتي اسلام جو نظام نافذ ناهي ٿيو، اڄ اسان تحفظ آئين پاڪستان جي جلسي ۾ وچن ۽ واعدو ڪري رهيا آهيون. تحريڪ، اسان جي جدوجهد، اسان جي محنت اوسيتائين جاري رهندي، جيسيتائين هن ملڪ جي اندر حقيقي معنائن ۾ لا اله الا الله جو نظام نافذ نه ٿا ڪيون. نعره تڪبير نعره تڪبير پاڪستان کا مطلب کيا پاڪستان کا مطلب کيا. ٿورو قصور هنن جو، ٿورو قصور پاڪستان جي هن عوام جو. ها مجيب، ڪجهه قصور سنڌ جي هنن عوام جو به آهي. جيئن مولوي صالح ڳالهه ڪئي. منهنجي ڀاء پنهنجي تقرير ۾ گفتگو ۾ چيو ته چاهيو اسلامي نظام ٿا، چاهيو قرآن جو قانون ٿا، چاهيو شريعت جو نظام ٿا، چاهيو صديقي، فاروقي، عثماني، حيدري نظام ٿا، چاهيو مديني جي رياست جو نظام ٿا. واقعي اها ڳالهه مولوي صالح صحيح ڪئي يا غلط ڪئي؟ اوهان توهان مان ڪهڙا ڪهڙا اسلامي نظام ٿا چاهين؟ ماشاء الله سڀ ٿا چاهيو. توهان مان ڪهڙا ڪهڙا مديني جو نظام ٿا چاهيو؟ توهان مان ڪهڙا ڪهڙا قرآن جي قانون جو نظام ٿا چاهيو؟ توهان مان ڪهڙا ڪهڙا صديقي، فاروقي، عثماني، حيدري نظام ٿا چاهيو؟ ته پوء مولوي صالح چيو. منهنجي ڀاء چيو پنهنجي تقرير ۾، چاهيو اسلامي نظام ٿا، چاهيو قرآن جو قانون ٿا، چاهيو شريعت جو نظام ٿا ۽ آسرو رکيو ويٺا آهيو زرداريء مان ته زرداري قرآن جو قانون نافذ ڪندو. سلام ته توهان جي سوچ کي آهي. آسرو ڪيون ويٺا آهيو سائين خورشيد شاهه مان ته سائين خورشيد شاهه هتي شريعت جو نظام نافذ ڪندو. آسرو ڪيون ويٺا آهيو. وري ايم پي اي جو نالو ڇا آهي؟ ڄام اڪرام ڌاريجي مان ته ڄام اڪرام ڌاريجو هتي محمد عربي جي شريعت جو نظام نافذ ڪندو. آسرو ڪيون ويٺا آهيو عمران خان مان ته عمران خان هتي قرآن جو قانون شريعت جو نظام نافذ ڪندو. انهن ته پنهنجا نعرا ڏنا ها، مانگ رها هي هر انسان روٽي ڪپڙا اور مڪان، مانگ رها هي هر انسان. مان توهان کان پڇڻ ٿو چاهيان، قرآن جو قانون ته پنهنجي جڳهه تي جيڪو چندن پاڻ نعرو ڏنو هو، روٽي، ڪپڙا ۽ مڪان جو، ماڻهن کي روٽي، ڪپڙا ۽ مڪان مليو؟ اجهو لٽو اٽو مليو؟ اڄ به الله جو قسم لاڙڪاڻي ۾ بينظير جي گهر ۾، ذوالفقار علي ڀٽي جي گهر ۾، بلاول ڀٽي جي حلقه انتخاب ۾ مان قسم کڻي ٿو چوان ڪيميرائون رڪارڊ ٿي ٿين، هلو مان سان گڏ مان توهان کي دورو ڪرايان. سکر ۾، خورشيد شاهه جي شهر ۾، هلو مان سان گڏ مان توهان کي وزٽ ڪرايان. جيڪڏهن مان نه ڏيکاري سگهيان، منهنجي سزا گولي آ گولي، مان ڪيميرائن جي سامهون ٿو چوان، انسان ته انسان، قبرستانن ۾ گوڏي جيڏو گٽر جو پاڻي بيٺو آ، گٽرن جو پاڻي قبرن جي اندر ڪاهي پيو آ، هتي ته مردن کي سڪون ڪونهي، مردن کي راحت ڪونهي، قبرستانن ۾ جيڪو آهي انصاف مردن کي نٿو ملي، جيئرن کي پيپلز پارٽي وارا ڪهڙو انصاف ڏيندا؟ قبرستان گٽرن جي پاڻي ۾ ٿا ٻڏن. قبرون ڪٽن جي پاڻيء ۾ ٿيون ٻڏن. پنهنجون قبرون ڏسون ته تاج محل ٺارايو اٿئون ۽ غريب جي قبر ۾ اڄ به گٽر جو پاڻي اندر وڃي رهيو آهي. سکر ۾، لاڙڪاڻي ۾، يو سي وائيس بلاول جي حلقي جو دورو ڪيو. گندگي جا ڍير آهن، پهاڙ آهن گندگي جا. نڪتا آهن پنجاب فتح ڪرڻ، نڪتا آهن خيبر پختونخوا ۽ بلوچستان ۽ ڪشمير فتح ڪرڻ. بلاول صاحب ڪشمير بعد ۾ فتح ڪجان، پنجاب ۽ بلوچستان ۽ خيبر پختونخوا بعد ۾ فتح ڪجان، پهريون پنهنجي حلقي مان ته ڪچرو کڻاء. تنهنجي اسپتال ۾ اڄ به اڄ به لاڙڪاڻي ۾ تڙپي تڙپي مريضن جان ڏني آ، اسپتال ۾ علاج ڪونهي. سنڌ جي حالت اها آهي. چاچا مان عرض پئي ڪيم ته اسان اميد انهن مان رکي آ ته اهي قرآن جو قانون نافذ ڪندا. انهن ته پنهنجو نعرو ڏنو هو روٽي ڪپڙا ۽ مڪان جو. اڄ حالت اها آهي ته سڄي سنڌ کي لٽي ويا. ائين کائي ويا پاگهڙ ٻلو جيئن کائيندو. خزانا سنڌ جا لٽي ويا. غريب اڄ به ڌڪا جهليندو ٿو ورتي. غريب جي پٽ کي نوڪري ڪونهي، مسڪين کي اڄ به عزت سماني ڪونهي ۽ ماشاء الله سکر جي ايم اين اي، سکر جي ايم پي اي جي فارم هائوسن جو دورو ڪيو، جيڪڏهن منهنجي ڳالهه غلط ثابت ٿئي، چور جي سزا منهنجي سزا، سکر جي ايم اين اي جي فارم هائوسن تي بيٺل ڪتا به گوشت ٿا کائين، ڪتا به گوشت ٿا کائين. غريب کي دال ميسر ڪونهي. چاچا! غريب کي عزت سان ٻن وقتن جي ماني ميسر ڪونهي ۽ روٽي ڪپڙا ۽ مڪان جي نعري ڏيڻ وارن M N A ۽ M P As جي فارم هائوسن تي بيٺل ڪتا به گوشت ٿا کائين. اڄ سنڌ جو حال ڇا آهي؟ اجهو ته نه مليو، اٽو ته نه مليو، لٽو ته نه مليو، غريبن کي حق ته نه مليا، قبرستانن ۾ مردن کي حق ته نه مليا. اڄ سنڌ جا وسيلا کپايا ويا، سنڌ جا ٻيٽ کپايا ويا، سنڌ جا جزيرا کپايا ويا. اڄ حالت اها آهي، اهي ڀوتار، اهي خان، اهي نواب ماڻهن کي گوليون ٿا هڻن. سنڌ جا نوجوان انهن اسيمبلين ۾ ويٺل همراهن جي هٿان نوجوان اوندهه قتل ٿي رهيا آهن. اڄ انهن اسيمبلين ۾ ويٺل ماڻهن جي هٿان سنڌ جو نوجوان نياڻيون قتل ٿي رهيون آهن. اڄ قرآن مجيد کي اسيمبلي ۾ ويٺل ماڻهو قرآن مجيد کي گوليون هڻي قرآن مجيد کي شهيد ٿا ڪن. مان سنڌ جي ڳالهه ٿو ڪيان. مان لاڙڪاڻي ۽ قمبر جي ۽ سکر جي ڳالهه ٿو ڪيان. اهي اهي ماڻهو جن کان توهان اقتدار جي اميد رکي ويٺا آهيو، جن کان توهان اسلام جي، قرآن جي، شريعت جي نظام جي اميد رکي ويٺا آهيو، توهان جي ضلعي سکر ۾ هڪ رات ۾ اڻويهن الله جي مسجدن، الله جي گهرن کي بلڊوزر هڻي ڪري شهيد ڪيو ويو. هڪ رات ۾ 29 مسجدون پٽ ڪيون ويون. اهي ماڻهو قرآن جو قانون نافذ ڪندا؟ اهي ماڻهو شريعت جو نظام نافذ ڪندا؟ روڊن، رستن، نالن ۽ نالين جي مد ۾ رڳو هن هڪ سال ۾ سنڌ جي روڊن، رستن، نالن، نالين جي مد ۾ هن هڪ سال ۾ 2000 ارب روپين جي ڪرپشن ڪئي اٿئون. 2000 ارب روپيا هن هڪڙي سال ۾. پنجن سالن جا گهڻا ٿيندا، ڏهن جا گهڻا ٿيندا ۽ 13 جا گهڻا ٿيندا حساب پاڻ ڪجو. اڄ حالت اها آهي. مان رب کي گواهه بڻائي ٿو چوان. مان مختلف تقريرن ۾ چيو. A R Y T V channel programme هلايو. هڪ نوجوان نياڻي پنهنجو پيء اسپتال کڻي وئي سرڪاري اسپتال ۾ ۽ اتي نوجوان نياڻي ڊاڪٽرن کي چيو ته منهنجو بابو بيمار آهي علاج ڪيو. ٽيسٽون ڪيون، رپورٽون آيون، ان کي باء پاس ٿيڻو هو، دل جو هارٽ اٽيڪ پيل هو، آپريشن ٿيندو. ڊاڪٽرن چيو بابا ان کي هارٽ اٽيڪ آ، باء پاس ٿيندو، آپريشن ٿيندو. ان نياڻيء چيو الله جو واسطو آ منهنجي بابي جو علاج ڪيو. چاچا سنڌ جي ڳالهه ٿو ڪيان، ڪراچي جي ڳالهه ٿو ڪيان، باب الاسلام سنڌ جي ڳالهه ٿو ڪيان، توهان جي ويجهي علائقي جي ڳالهه ٿو ڪيان. ان نياڻيء چيو منهنجي بابي جو علاج ڪيو سرڪاري اسپتال ۾. ڊاڪٽرن چيو ٽن مهينن تائين ٽائيم ڏئين ٽن مهينن کان پوء اچ. ان نياڻيء چيو بابو مري ٿو. الله جي واسطي بابي جو علاج ڪيو بابو مري ٿو. ڊاڪٽرن جي آفيسر ان نياڻيء کي چيو ڪمري ۾ اچ. نياڻيء کي ڪمري ۾ وٺي ويا. پيء بچائڻ ٿي چاهين؟ چي ها. بابو بچائڻ ٿي چاهين؟ پيء جو علاج ڪرائڻ ٿي چاهين؟ چي ها. بابي جو علاج ڪرائڻ ٿي چاهيان؟ چي پيء کي بچائڻ ٿي چاهين؟ چي ها. بابي کي بچائڻ ٿي چاهيان. ٽي ويء تي اهو پروگرام هليو. ڊاڪٽرن جي آفيسرن ان نياڻيء کي چيو، جيڪڏهن پيء جي دل جي آپريشن ڪرائڻ ٿي چاهين، پهريون اسان کي زنا ڪرڻ ڏي، پوء تنهنجي پيء جي دل جي آپريشن ڪنداسين. او سنڌيو! او پني عاقل وارو! اڄ هتي مسجد غير محفوظ آ، اڄ هتي دين غير محفوظ آ، اڄ هتي اسلام تي ڌاڙو هن، ڏاڙهي ۽ پٽڪي تي ڌاڙو هن، ديني نظام ۽ نفاذ تي ڌاڙو هن. اڄ هتي راتو رات 29 مسجدن کي بلڊوزر پيو لڳي. اڄ هتي الله جي شان ۾ گستاخي ڪندڙ نعوذ بالله نعوذ بالله الله کي سوئر سڏيو هڪڙي همراهه سنڌ ۾ الله کي سوئر سڏيو الله جي شان ۾ گستاخي ڪئي بجاء ان جي جو ان کي ڳچيء کان وٺي ڪري ان کي گرفتار ڪري ان کي سزا ڏني وڃي. ٿرپارڪر ۾ چند مهينا پهرين هڪڙي همراهه هڪڙي اقليت جي همراهه کي ڳچيء کان جهليو، وڊيو وائرل ٿي، ڳچيء کان جهلي چيائينس پنهنجي ڀڳوان کي گاريون ڏنيون. ان همراهه پنهنجي ڀڳوان کي گاريون ڏنيون. ڳالهه سمجهه ۾ اچي ٿي ڪونه ٿي اچي؟ همراهه هڪڙي همراهه کي ٿر ۾ ڳچيء کان پڪتو. ڪنهن غير مسلم کي مسلمان پڪتو ڳچيء کان وٺي چي پنهنجي ڀڳوان کي گاريون ڏي. ان پنهنجي ڀڳوان کي گاريون ڏنيون. سڄي سنڌ اٿي پئي. ڀڳوان کي گاريون مليون هن. ڀڳوان کي گاريون مليون هن. ان کي سزا ملڻ گهرجي. اهو گرفتار ٿيڻ گهرجي. مان به چوان ٿو اقليتن جي ڪنهن به نمائندي جي دل آزاري نه ٿيڻ گهرجي. ڪنهن کي اجازت ناهي ته اقليتن جي ڪنهن جي دل آزاري ڪري ان کي گرفتار ڪيو ويو. رتي ديري جا نوجوان ۽ انهن وڃي ڪري اتي موهن جي دڙي جي مورتيء کي بجا ڏنا. موهن جي دڙي جي مورتيء کي بجا ڏنا. سڄي سنڌ اٿي پئي ته مورتيء کي بجا مليا آهن، موهن جي دڙي جي مورتيء کي همراهن کي ٻڌو، ٻڌو، گرفتار ڪيو. سڄي سنڌ اٿي پئي، همراهن کي ٻڌي آيا، گرفتار ڪري آيا. اڄ به اهي جيل ۾ ويٺا آهن. موهن جي دڙي جي مورتيء کي بجا ٿا ملن، ايف I R ڪٽجي ٿي وڃي، ماڻهو گرفتار ٿي ٿا وڃن، ڀڳوان کي گار ٿي ملي، ايف I R ٿي ٿي وڃي، ماڻهو گرفتار ٿي ٿا وڃن ۽ الله جي باري ۾ نعوذ بالله هن سنڌ ۾ سرڪاري تقرير ۾ همراهه ويهي ڪري چئي ٿو نعوذ بالله نعوذ بالله الله سوئر آ، بجاء ان جي جو ان کي گرفتار ڪن، ان جو سبق کڻي سنڌ جي نصاب تعليم ۾ شامل ڪيو ويو آ، هاڻي تنهنجا ۽ منهنجا ٻار اسڪول ۾ ان ماڻهوء جو سبق پڙهي ڪري تعليم حاصل ڪندا، نعوذ بالله جنهن جا الله جي باري ۾ خيالات اهي ته الله سوئر آ. ڪا ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ ڪا ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ اسلام غير محفوظ، ڏاڙهي ۽ پٽڪو غير محفوظ، مسجد ۽ مدرسو غير محفوظ، غريب جو اجهو، لٽو ۽ اٽو غير محفوظ، سنڌ جا جزيرا غير محفوظ، سنڌ جا وسيلا غير محفوظ، سنڌ جون زمينون غير محفوظ، روڊن، رستن، نالن ۽ نالين جي مد ۾ 2000 ارب روپين جي ڪرپشن. توهان کي ٻڌايان هن هڪ سال ۾ رڳو ضلعي سکر جي سرڪاري اسپتالن ۾ غريبن جي علاج جي لاء توهان جي علاج جي لاء رڳو توهان جي اڪيلي ضلعي سکر جي اسپتالن جي لاء هن هڪ سال ۾ ٻه ارب روپين جي ڪرپشن ڪئي وئي آهي. ٻه ارب روپيا جاري ٿيا آهن، ٻه ارب ته غريبن کي دوا ڏيو، پني عاقل وارن کي دوا ڏيو. مان توهان کان پڇڻ ٿو چاهيان اسپتال ۾ توهان کي آپريشن ٿئي ٿي؟ سرڪاري اسپتال ۾ علاج ملي ٿو؟ اڄ غريب دربدر گهمندو ٿو رهي. اڄ حالت اها آهي ته سنڌ ۾ سڳو پيء، سڳي ماء ٽن ٻارن کي بک جي ڪري زهر ڏئي قتل ڪري ڇڏي ٿي. اڄ نوجوان ڪراچي ۾ شاپنگ سينٽر تان جمپ ڏئي ڪري خودڪشي ڪري پنهنجي زندگي جو انت ڪيو ته مان غربت جي ڪري مزيد نٿو جيئرو رهي سگهان. مون کي الله جو قسم مون کي هڪ نياڻي ميسيج ڪيو. مون کي بذات خود ته سومرو صاحب گهر ۾ هڪ ڀاء هو، نه پيء آ، نه ڪو ڀاء آ، نه ڪو مرد آ. ڀاء بيمار ٿي پيو. سومرو صاحب ڀاء جي علاج جي لاء 5 لک قرض ورتوسين ته ڀاء ٺيڪ ٿي پئي. ڏاڍو علاج ڪرايوسين، ادو ٺيڪ نه ٿيو. ادو فوت ٿي ويو. ادو بيماري ۾ هليو ويو. سومرو صاحب اسان جي مٿان 5 لکن روپين جو قرض آ. مان توهان کان مسئلو پڇڻ جي لاء فون ڪئي آ. ڇا مان پنهنجو قرض لاهڻ جي لاء پنهنجي عزت کپائي سگهان ٿي؟ ڇا مان پنهنجي عزت نيلام ڪري سگهان ٿي ته مان ڀاء جي مٿان اهو 5 لک جو قرض لاهي سگهان؟ او بني عاقل وارؤ! مان توهان جي دل جي دروازي تي دستڪ ڏيڻ آيو آهيان. مان توهان جي ستل ضميرن کي جاڳائڻ آيو آهيان. مان توهان جي اندر جي انسان کي جاڳائڻ آيو آهيان. اڄ وري نئون بلدياتي نظام وزير اعليٰ صاحب پيش ڪيو ۽ اسيمبلي مان پاس ڪرائڻ جي ڪوشش ڪئي ۽ سنڌ جون اپوزيشن جماعتون بلدياتي نظام جي خلاف ميدان ۾ نڪتيون ته وزير اعليٰ پريس ڪانفرنس ڪري چيو ته بلدياتي نظام جي مخالفت ڪندڙ اپوزيشن جا ليڊر جاهل آهن، اسان جاهل آهيون، تون پڙهيل آهين، اسان جاهل آهيون. تون سنڌ جو قاتل آن، تون غريبن جو قاتل آن، تون ڌرتيء جو قاتل آن، تون سنڌ کپائيندڙ آن، تون سنڌ جا وسيلا کپائيندڙ آن، تون سنڌ جا جزيرا کپائيندڙ آن، تون سنڌ جا ٻيٽ کپائيندڙ آن، تون سنڌ جي 60 لک ٻارن جي تعليم جو قاتل آن. تون ڪهڙي منهن سان سنڌ جي ڳالهه ٿو ڪرين؟ وزيراعليٰ ڌمڪي ڏني ته جيڪڏهن بلدياتي نظام ۾ رخنو وڌو ويو، سنڌ سلامت نه رهندي. سنڌ الڳ ڪنداسين، ملڪ ٽوڙينداسين، وزيراعليٰ صاحب، سي ايم صاحب، مراد علي شاھ صاحب، آپ اپني چوري کو چھپانے کے لیے، کرپشن کو بڑھانے کے لیے ایک نیا بلدیاتی نظام لائیں، پھر کوئی مخالفت کرے تو آپ ملک توڑنے کی دھمکی دیتے ہو، کیونکہ آپ نے بنگلہ دیش توڑا تھا، بنگلہ دیش پاکستان سے الگ ہوا تھا، آپ کی جماعت کی وجہ سے، اگر تم سمجھتے ہو کہ ایک مرتبہ پھر تم پاکستان کو توڑو گے، تم احمقوں کے جنت میں رہتے ہو، کسی مائی کے لال کو سندھ کو توڑنے کی بھی اجازت نہیں دیں گے۔ किसी माई के लाल को पाकिस्तान को तोड़ने की भी इजाजत नहीं देंगे। तुम अजरक के मास्क पहनकर अपना चेहरा नहीं छुपा सकते। तुम गरीबों के रोजगार के कातिल हो, तुम मिस्कीनों के कातिल हो, तुम भारियों मजदूरों के हुकूक के कातिल हो, तुम जिन को बेचने वाले हो, जजीरों को बेचने वाले हो, वसाइल को बेचने वाले हो। इंशाअल्लाह कभी चल के ये जियाले तुम्हारा मुकाबला करेंगे। नारे तकबीर, जमीयत उलमा इस्लाम, जमीयत उलमा इस्लाम, सिंध का भाई दे, सिंध का भाई दे। तव्हांजे नारे जे जवाब मां लॻो त तव्हां केतिरो मुक़ाबिलो करण जे लाइ तयारु आहियो। तूं बि शादीअ खां पोइ थकिजी पियो आहीं पुट, तूं बि शादीअ खां पोइ थकिजी पियो आहीं। हिकु तुंहिंजे हिसाब आहे, तूं मूंखे शादीअ ते कोन घुरायो आहे। नारो मुजाहिदनि वांगुरु। अञा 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 मुजाहिदनि वांगुरु को पंडाल मां तकबीर जो नारो बुलंद करे। नारे तकबीर, पंडाल मां तकबीर जो नारो बुलंद थियणु घुरिजे। सिंध कंपनी, सिंध कंपनी, सिंध कंपनी। पने वारो खोड़ आयल हूंदा, खोड़ तव्हांजा जज़्बात पढ़ण जे लाइ खोड़ आयल हूंदा। कुझु वेझो जा हिकिड़ो पने वारो खोड़ आयल हूंदा, कुझु वेझो जा, कुझु परे जा। सम्झो था न, सम्झो था न। कुझु खलाई मख़लूक जा नुमाइंदा बि हूंदा, त ॾिसूं त हिननि जा तासुरात छा आहिनि। आपको उर्दू में बता देता हूं ताकि ट्रांसलेशन करने की आपको जरूरत न पड़े। उर्दू में आपसे मुखातब होता हूं ताकि आपको तर्जमा हो सकता है, कोई मेरी तरफ करके न सुना सके। आपको ये कहना चाहता हूं कि मैं आपसे इक्तदार की भीख नहीं मांग रहा, मैं आपसे ऐवान सदर और ऐवान वजीर आजम नहीं मांग रहा, मैं आपसे गवर्नर हाउस वजीर आला हाउस नहीं मांग रहा, मैं आपसे इलेक्शन में बैक बॉक्स भरने की मदद नहीं मांग रहा। मैं आपसे कहना चाहता हूं, मेरे रास्ते में रुकावट मत डालो, मेरा वोट मत चोरी करो। अगर इस मर्तबा कोई कुव्वत, कोई ताकत मेरे रास्ते की रुकावट बनेगी तो फिर जलसा ईदगाह में नहीं होगा, जलसा आपके दफ्तरों और आपके इन ऑफिसों के सामने होगा। ललकार है, ललकार है, यलगार है, यलगार है, ललकार है, ललकार है। कल भी शक्कर जिंदा था, कल भी सुमरा जिंदा था, ॻाल्हायां मां थो, सिर तव्हांजो थो वञे। कल भी खालिद जिंदा था। ॻाल्हायां मां थो, सिर तव्हांजो थो वञे। हे मुंहिंजो मुस्तक़बिल है, हे मुंहिंजो जमीयत जो मुस्तक़बिल है। ओ चाचा, ओ चाचा, खट जे मौत, अस्पताल जे मौत, ज़ाल जे हंज जे मौत खां भलो आहे त दीन जी, इस्लाम जी, धरतीअ जी ग़रीबनि, मिस्कीननि, हारिनि ऐं मज़दूरनि जी चौकीदारी कंदे शहादत जो मौत अचे। अल्लाह जो कसम सौदो सस्तो आहे। सिंध हुकूमत ते, सिंध हुकूमत ते। मां त हैरान आहियां, सिंध हुकूमत वारा महंगाई जे ख़िलाफ़ मुज़ाहिरा था कनि। क़यामत जे निशाननि मां हिकु निशानी आहे। बेरोज़गारी जे ख़िलाफ़ मुज़ाहिरा पीपल्स पार्टी वारा था कनि, बिजली ऐं गैस जे ख़िलाफ़ मुज़ाहिरा पीपला था कनि, अस्पतालनि मां दवाऊं चोर, स्कूलनि मां तालीम चोर, रोडनि मां डांभर, रोडनि मां पत्थर चोर, नालनि मां कचरो साफ़ करण वारा भंगी चोर, खदड़नि खे पंहिंजी पार्टीअ में शामिल करण वारा नचनि था त सिंध फतह कंदासीं। सिंध तव्हांजे हथनि मां निकिरे पई, सिंध ते राज कंदा त इंशाअल्लाह हज़रत हालिद जा मुरीद राज। ڪڻڪ جا چور توهان، سارين جا چور توهان، اسپتالن ۾ دوائن جا چور توهان، اسڪول ۾ تعليم جا چور توهان، نوجوانن جي نوڪرين جا چور توهان، سنڌ جي جزيرن جا چور توهان، سنڌ جي ٻيٽن جا چور توهان، سنڌ جي وسيلن جا چور توهان، نوجوانن کي قتل ڪرڻ وارا توهان، نياڻين کي قتل ڪرڻ وارا توهان، قرآن کي گوليون هڻڻ وارا توهان، توهان ڪهڙي منهن سان سنڌ جي ڳالهه ٿا ڪيو؟ غلط ٿو چوان سچ ٿو چوان؟ غلط ٿو چوان سچ ٿو چوان؟ انهن جو وقت ختم آ، انهن جو وقت ختم آ چاچا.